سلام بینندگان عزیز، با شما شوکتی محمد هستم و برنامه خبری تحلیلی پیام نیوز را تقدیمتان میکنم. سرخط خبرها: مقامات تاجیکستان خبری در زندان زنده بودن قربانعلی مسلمانوف و جای او گۆرانیده شدن نفری دیگر را با شدت رد کردند. اما به پیام مُیسر شد که جای او که دفن شدنش را مُعین کند. باز مناقشه در مرز قرغیزستان و تاجیکستان، باز سangzanî، роҳбандиву роҳкушоӣ. مقامات تاجیکستان خبری در زندان از پی آشوب زنده ماندن قربانعلی مسلمانوف و جای او گۆرانیده شدن نفر دیگر را با شدت رد کردند. دیروز سایت اخبار خبر داده بود که مسلمانوف با گذشت بیش از یک ماه بعد آشوب با خانواده اش از زندان تماس گرفته از زنده بودن خود درک داده است. این در حالی است که طبق منبع بعد آشوب 19 می در زندان وحدت به خانواده او زنگ زده خبر دادند که پسرشان کشته شده است و باید جنازه اش را برند. پدر قربانعلی روی مرده را کشاده دیده است، اما بنابر زخمهای زیاد درست نشناخته گۆرانیده اند. به مادر قربانعلی حتی جسد را نشان نداده اند. امروز 4 ایول خبرگزاری از پولیس با تکیه به اطلاع مقامات محلی ناحیه ونج و ریاست مؤسسه های اصلاحاتی این خبر را تکذیب کرد. با از پولیس مقامات گفتند که جسد از طرف نزدیکان مقتول شناسایی شد. والدان قربانعلی اصلا در جنازه حضور نداشتند، آنها از روسیه به جنازه نآمده بودند. در ریاست مؤسسه های اصلاحاتی اجرای جزای وزارت عدلیه نیز خبر زنده بودن مسلمانوف را نادرست خوانده گفتند در پی سنساسیه سازی بعضی رسانه ها چنان چیزهای فکر کرده میبرارند که در فیلم های فانتاستیکی وانه میخوری. این هم در حالی است که طبق منبع ما روایت آدینایوه مادر قربانعلی مسلمانوف دیروز 3 ایول در محبس با پسرش ملاقات کرده است. همچنین شرقیه مسلمانوف خواهر این محبوس به سامانه اخبار امروز گفته است که وضع سلامتی دادرش خوب است و آنها بجز اظهار خرسندی حرف دیگری ندارند. یک کاربر پیام به ما خبر داد که دیروز والدان مسلمانوف در دههشان جشن به خاطر زنده بودن پسرشان برگزار کرده اند. این منبع گفت که والدان این محبوس یک واخوری 10 دقیقه‌ای با پسرشان در زندان هم داشته اند. اکنون اینجا سوال به میان می آید: به جای مسلمانوف قربانعلی سنوبرویچ کی را گۆرانیده اند؟ وقتی قربانعلی مسلمانوف زنده است، پس به جای او در قبرستان دهه آدشت ناحیه ونج کسی دیگر گۆرانیده شده است. به پیام مُیسر شد نام و نسب مقتول را معلوم کند. در آن قبر یک زندانی با نسب مسلمانوف گۆرانیده شده است در حقیقت، اما مسلمانوف دیگر. مسلمانوف قدرت صابرویچ، سال تولدش 1988، از محله انرژتیک کوچه بهار شهر نارک، صاحب 3 فرزند. با والدان قدرت 1 هفته پیش خبر داده بودند که پسرشان کشته شده است، اما نگفتند مرده کجاست. مادرش وقت جسد پسرش را پرسیده است گفتند پسر تو جاسوس بود، لعنت به شما بر این والدین. دیروز بعد نشر این خبر معلوم گردید که قدرت به جای قربانعلی در ناحیه ونج گۆرانیده شده است. نزدیکان و همسر قدرت مسلمانوف الکی از نارک به ونج رفته قبرش را زیارت کرده اند. در همین حال گستاخانه چرا ریاست مؤسسه های اصلاحاتی خبر زنده بودن قربانعلی را با شدت تکذیب می کنند؟ اینجا چه سری نهفته باشد؟ این سوال را ما به کارشناسان دادیم و جوابش هم این بود. از این خبرها معلوم شد که دیگر عدد زندانیان خیلی که نشر شد که گویا در زندان شهری وحدت 32 نفر قربان شدند، کشته شدند. خب از این اخبارها معلوم شود که عدد کشته ها زیادند و خود حکومت، مقامات، رژیم همیشه تلاش میکردند که حقیقت کشته شده ها رو، عدد کشته شده ها رو به مردم و جامعه نگویند. خب امروز معلوم شود که عدد کشته شده ها 30 و 32 و 35 و زیاده از این است.
خب دیگر ما دیدیم که این قضیه قربانعلی تا چه اندازه همه را شوکه کرده است. خودی قربانعلی از زندان پیام میفرستد که من زنده و سلامتم و حکومت امروز دیگر مسئولان ریاست جزای جنایی سرریاست جزای جنایی و دیگر کارمندان زندان ها اینا رد میکنن. دیگر در این سوال حتما دیگر نمیدونم چی پاسخ بگم. من همچی یک رئیس کمیته شهروندی برای نجات گروگانان و زندانیان سیاسی در این رفتار و کردار حکومت شوکه شدگم. نمیدونم چی بگم. اینا تا چه اندازه ظالمن، بیخردن. هر چی که خواهند سر این ملت همون را میکنند، همون جزا و همون وحشانیت برای این ملت روا میبینه. یادآور میشویم که در پی آشوب زندان وحدت معروف به کرپیچنی که شام 19 می رخ داد، طبق اطلاع رسمی 3 کارمند زندان و 29 زندانی کشته شدند. بعد 25 روز این حادثه گروه جنگجوی دولت اسلامی تشکیل این آشوب را به دوش گرفت، اما نحوه پخش آن نیز سؤالهای زیادی را به وجود آورده اند. طبق بعضی معلومات دهها کارمندان گروه الفه کمیته دولتی امنیتی ملی هنوز چند ساعت پیش از شروع آشوب در داخل زندان با سر تراشیده و لباسهای خاص زندانیان گشت و گذار می‌کرده اند. نزدیکان محبوسان، کارشناسان و فعالان جامعه شهروندی از حکومت طلب دارند که تحقیقات مستقیم صورت گیرد. راه اتومبیلگرد که از حدود قرغیزستان گذشته شهر اصفره را با دهه وارخ این ناحیه می‌پیوندد بسته شده بود و صبح امروز باز شد. درباره بسته شدن راه دیروز زبیدالله شامدوف، یک کاربر شبکه اجتماعی فیسبوک از شهر اصفره در صحیفه خود نوشته بود. او گفته بود که روز 3 ایون 3 ساکن دهه اقصای قرغیزستان به سوی ماشین‌های ساکنان دهه واروخ که به سمت شهر اصفره حرکت می‌کرد سنگ اندازی کردند و در نتیجه مناقشه به عمل آمده راه بسته شد. ساعت 14:15 نصف روز 3 ایلی سال 2019 راه مرکزی سمت واروخ اصفره 3 نفر ساکن دهه اقصای ناحیه بادکان ماشین شهروند ساکن جماعت دهات واروخ را که روان شهر اصفره بود مورد سنگباران قرار دادند. ساکنان دهه اقصای ناحیه بادکان و این جنجال بین شهروندان عادی آهنگ سیاسی داده راه سمت واروخ اصفره را بستند. عین زمان راهبریت مقامات‌های اجرایی حاکمیت دولتی ولایت سوخت و شهر اصفره با راهبریت ولایت و ناحیه بادکان جهت تامین آرامی وضع در سرحد و باز نمودن شاهراه اصفره واروخ گفت و شنید دارند. اما امروز 4 ایون اقبال تشایف سخنگوی رئیس حکومت شهر اصفره به سامانه تاجیکستان تایمز خبر داده گفته است راه اتومبیلگرد که از حدود قرغیزستان گذشته شهر اصفره را با دهه واروخ این ناحیه می‌پیوندد صبح امروز باز شد. به گفته اقبال تشایف پس از مذاکرات اعضای زیرکمیسی تاجیکستان و قرغیزستان در مسائل مرز این راه دوباره گشاده شده است. کارشناسان میگویند بیش از همه به سبب بیعملی جانب تاجیکستان ساکنان نزد مرزی قرغیزستان با شجاعت با راه برپا نمودن مناقشه ها کوشش میکنند هرچی بیشتر وارد زمین تاجیکستان شوند، چون میدانند که شخصان نزدیک به پرزیدنت تاجیکستان به خاطر تجارت خود از راه ترانزیتی قرغیزستان استفاده میبرند و برای کساد نشدن تجارتشان همیشه خاموشی را پیشه میکنند. در واقع مشکلات مرزی بین تاجیکستان و قرغیزستان امروز به یک مشکلات خیلی مبرم روز تبدیل شده است و متاسفانه خیلی یک حالتی سردرگمی را به جامعه واگذاشته است. اساسهای این مشکلات ما راستی در طبق معلومات و طبق تحلیل هایی که شده ایستادن در این باره و چون که مشکلات بیشتر حتی از جهت از طرف قرغیزستان بیشتر سر میزند. این یک در نوبت اول یک چیز را میماند که وقتی مشکلات از اون طرف بیشتر سر میزند یک متهمی یا یک زبان کوتاهی جهت تاجیکستان نشان میدهد و در هر یک مشکلاتی که سر میزند اونجا بین مردم
рафта ба роҳҳои мусолиматомез даъват мекунанд мардумро ва ба як роҳҳои мусолиҳа мехоҳанд ки ин мушкилотро ҳал кунанд. вале мушкилот ба ин роҳ ҳам ҳал нашуда истодааст. чуноне ки мо мушоҳида ҳастем дар ин роҳи ахир ҳам боз сар зада буд, роҳ дубора баста шуда буд, тақрибан муддати 2-3 рӯз бештар ва имрӯз боз шуд. ванҷа аксари таҳлилгарон ё ки тибқи баъзе маълумотҳо ё сарчашмаҳое ки ҳаст бар он ишора мекунанд ё ки бар он назар ҳастанд ки ҷиҳати Тоҷикистон ё ки тиҷорату он бизнесҳое ки тааллуқ ба оила ҳастанд, ин ширкатҳо аз он ҷумла ширкати фарозе ки тамоми тиҷоратро дар Тоҷикистон монополия ё ки инҳисор кардааст, зери тасарруф гирифтааст ва инчунин баъзе ширкатҳои ҷаълӣ ҳам дар ҷиҳати тибқи баъзе маълумотҳо дар ҷиҳати Қирғизистон доштааст ки тавассути ин роҳ ва ин марз молҳову колоҳое ки ба ин ширкат тааллуқ доранд бо боҷи бо роҳи гурезондан ё бо роҳи контрабанда аз ҳамин марз инҳо вориди Тоҷикистон мекунанд ё баръакс. чунки агар ки бо роҳҳои қонуниву бо боҷу гумрук агар ворид кунанд молҳоро, табиӣ аст ки даромади онҳо хеле кам мемонад. аз ин хотир онҳо ҳамин роҳа интихоб карданд ва ин роҳ ҳам барошон хеле муваффақона хизмат карда истодааст. вале мутаассифона ин минтақаро ё ин як ноҳияи бузурги дар шимоли Тоҷикистон бударо мехоҳанд ки қурбони ин тиҷоратҳояшон кунанд. чунки то рафт мо мебинем ки хеле ҷиҳати Қирғизистон бо як сароҳат бо як роҳи зӯроварӣ, ҳатто бо қатлу куштору ҳатто сангзаниву дигар корҳое ки аз тибқи иттифоқоту тибқи он мусолиҳае ки даъват мекунад ҷиҳати Тоҷикистон рафта бо мақомоти Қирғизистон шишта суҳбат мекунанд, ҳатто ин аҳдҳоро ва ин мусолиҳаҳоро яъне ба таври равшан ошкор поимол мекунанд ва бо як роҳи зӯрӣ ин аҳдҳоро мешикананд ва ҷиҳати мардуми осоиштаи ки дар марзҳои онҷа ба сар мебаранд, махсус дар Воруфу дар ноҳияи Исфара лату пул мекунанд, ҳатто мекушанд, ҳатто ворам ки марзбонои Тоҷикистон асир гирифта хеле як масхараву истеҳзо карданд тарафи онҳо. аз ин лиҳоз сабаби асосӣ ва чизе ки дар инҷа гуфтааст ҳамин роҳи тиҷории ширкатҳое ки тааллуқ ба оила дорад, ба оилаи мақсад раис ҷумҳури Тоҷикистон ҳамин аст ва бештари таҳлилҳо ҳам бар ҳамин назар аст. طبق پروتکل ملاقات کاری عظیم ابراهیم، معاون سروزیر جمهوری تاجیکستان و همتای قرغیزش ژنش رزاقوف، در تاریخ 17 مارس سال 2019 کارمندان نهادهای امور داخلی هر دو کشور باید امنیت و رفت و آمد این راه ارتباطی را تامین کنند. ولی این تفاهم پروتکلی را بارها شده از جانب قرغیزستان نادیده می‌گیرد و به نظر می‌رسد در قصه رعایت یک چنین پروتکل هم نیستند. اکنون مختصر از خبر و رویدادهای کشورهای همسایه و جهان همکارمان صفیه واحدова به شما گزارش می‌دهد. سلام شنوندگان عزیز، در استودیو با شما صفیه واحدова. در شهر تاشکند ازبکستان یک مکانی که در آن خریطه‌های جای‌های پنهان کرده طلاهای قدیمه، صدها کتاب‌های دستنویسی قدیمه تاریخی که تا حال ارزش عمومی آنها معلوم کرده نشده است پیدا شد. در مدت 3 سال جستجو و تحقیقات در یکی از بینای کهنه تاشکند به دانشجوی دانشگاه ملی ازبکستان، جویاگر مستقل محمد بابور یوسوپوف میسر شده است که این خزینه را کشف کند. طور پایگاه پدرابنا خبر می‌دهد محمد بابور یوسوپوف گنجینه‌های قیمت‌بهای یافته شده را با خواهش خودش به موزه دولتی ازبکستان سپاریده است. گفته می شود از این خزینه کشف شده 92 عدد اشیا و کتاب و نوشتجاتی دارای اهمیت مدنی و فرهنگی پیدا شدند. در بین گنجینه‌ها اشیاهای بی‌نظیر، دستنویس‌های قدیم با زبان ترکی، نمیسی، عربی، فرانسوزی، لاتینی، انگلیسی،
ҳуҷҷатҳои таърихӣ, харитаҳо, навиштаҷоти динӣ, муҷассамаҳо, қисмҳои микроскопи қадима, 71 адад тангаҳои тилло, нуқра ва биринҷӣ ба қайд гирифта шуданд. ҳарчанд арзиши ин хазина то ба ҳол нархгузорӣ нашудааст, вале тахмин зада мешавад баробари миллионҳо доллар аст. 3 нафар кормандони полиси Русия дар шаҳри Санкт-Петербург ба ҷурми нақзи ҳуқуқи муҳоҷирони тоҷикистонӣ ва ӯзбекистонӣ муҷозот шуданд. тавре расонаҳои русӣ хабар медиҳанд, додгоҳи приморскии шаҳри Санкт-Петербург ин ашхосро аз 2.5 то ба 3 сол зиндон маҳкум кард. бар пояи ин гузориш дар ҷараёни мурофиаи додгоҳӣ собит шудааст, ки Стефан Андрейченко, Николай Горбатов ва Михаил Сеганов дар моҳи марти 2015 асноди ду шаҳрванди Тоҷикистон ва Ӯзбекистонро ба баҳонаи тафтиш дар истгоҳи қатораи шаҳрии рудхонаи сиёҳи шаҳри Санкт-Петербург боздошт карданд. дар зимн полисҳои рус бо муҳоҷирон бархурди хашин ва тавҳиномез намуда, телефони мобилӣ ва 8000 рубли ононро аз худ карданд. инак бо гузашти беш аз 4 сол аз ин ҳодиса ҳақ ба ҳақдор расид ва полисҳои хилофкор муҷозот шуданд. президенти Русия Владимир Путин бо имзои як фармон муҳлати санксия таҳримҳоеро то охири соли 2020 дароз кард, ки воридоти молро аз иттиҳоди Аврупо манъ мекунанд. ин таҳримҳоро дар Москва чораҳои ҷавобӣ ба иттиҳоди Аврупо ва Амрико меноманд. кишварҳои Аврупо бар тибқи иттилои Роскомнадзор аз ин таҳримҳо аллакай беш аз 144 миллиард доллар зарар диданд. аммо коршиносон мегӯянд, ҳаёти имрӯзии Русияро бе молу колои Аврупо тасаввур кардан муҳол аст, чун ҳатто молҳои ниёзи аввалияи Русияро кишварҳои иттиҳоди Аврупо таъмин мекунанд. мақомоти Фаронса қонунеро ба тасвиб расониданд, ки муҷозоти ҷисмонии кӯдаконро мамнӯъ кардааст. Фаронса 56-мин кишвар дар ҷаҳон аст, ки чунин муҷозоти ҷисмонии кӯдаконро мамнӯъ кард. кишвари аврупоии Шветсия ин гуна қонунро ҳанӯз 40 сол пеш қабул карда буд. мамнуъияти гӯшмол кардан, заработ ва таҳқири кӯдакон дар Сенати Фаронса тасвиб шуд. Фаронса дар миёни 5 кишвари узви иттиҳодияи Аврупо ягона кишваре буд, ки нисбат ба тазриби ноболиғон ҳеҷ мамнуъияте надошт. Адриан Таке, вазири умури иҷтимоӣ ва тандурустии Фаронса, гуфтааст, бояд тарбия бидуни зарбу шатм бо якдигарфаҳмӣ ва муколамаву гуфтушуниди ҳасана ба роҳ монда шавад. ҳар волидон, мураббӣ ва ё шахсони алоҳидае, ки нисбати кӯдакон таҳқирро раво мебинанд ва ё онҳоро мавриди латукуб қарор медиҳанд, муҷозот хоҳанд шуд. اینجا نهایت برنامه امروزی ماست و من با شما خداحافظی میکنم. برنامه‌های رادیویی ما و مطلب‌های ما را در پایگاه PAYOM.net و شبکه‌های اجتماعی پیگیری کنید. انتظار پیشنهاد ملاحظه‌ها و همکاری‌های شما هستیم. سربلند و پیروز باشید. خیر تا روزی دیگر.